السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. يەنى ئاللاغا ھەمد ئېيتقاندىن كېيىن، مۇھەممەدۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇرۇد ۋە سالام يوللىغاندىن كېيىن، ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدە بايان قىلغان، يەنى تارىخ بىلەن، زامان بىلەن قەسەم. سىلەر تارىخقا قارايدىغان بولساڭلار، زامانغا قارايدىغان بولساڭلار، ئۆتكەن، ئۆتمۈشتىكى ۋەقەلىكلەرگە قارايدىغان بولساڭلار، چوقۇم ئىنساننىڭچۇ ھەممىسى زىيان ئىچىدە. ئىنسان دېگەن گەپنىڭ ئۆزى زىياننىڭ ئىچىدە ياشايدىغان مەخلۇق دېگەن گەپ. ئەمما بۇلاردىنچۇ ئىللا زىيان تارتمايدىغان كىشىلەر بار. كىم ئۇ؟ ئاللاغا ئىمان ئېيتقان، شۇ ئىماننى ئىسپاتلاش ئۈچۈنچۇ ياخشى ئەمەل قىلغان، ياخشىلىققا دەۋەت قىلغان، بۇ يولدا دۇچ كەلگەن ئىشلارغىچۇ سەبرى قىلغان كىشىلەر بۇنىڭدىن مۇستەسنا. دەپ، ئىنساننىڭ زىيان ئىچىدىكى مەخلۇق ئىكەنلىكى ۋە زىيان تارتمايدىغان كىشىلەرنىڭچۇ ئاللاغا ئىشىنىپ ۋە ئاللا بۇيرۇغان، پەيغەمبەر كۆرسەتكەن، شۇنىڭغا ئەمەل قىلىپ قالغان تارىختىن بېرى ياخشى ئەمەل دەپ قىلىپ كەلگەن سالىھ، مۇتتەقى كىشىلەرنىڭ يولىدا ماڭغان، بۇنىڭدىنچۇ ئاللادىن ياخشىلىق ۋە ساۋاب ئۈمىد قىلغان كىشىلەردىن باشقا ھەممىسى زىياننىڭ ئىچىدە. بىز تارىخنى قىسقىغىنە سۆزلەشتىن بۇرۇن بۇ ھەقتە قىسقىغىنە توختىلىپ ئۆتىمىز. ھەر قانداق ياخشى ئەمەل تۆت ئاساسىي تېمىنى، تۆت ئاساسىي مەقسەت، پىرىنسىپنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى ئىسلامدىكى. بىرىنچى، بۇ ئەمەل ئاللا بۇيرۇغان بولۇشى لازىم. ئىككىنچى، پەيغەمبەر كۆرسەتكەن بولۇشى لازىم. مەسىلەن، ناماز دەيدۇ، سالات دەيدۇ، نامازنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلمەيمىز دەيدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سالاتنى نېمە بىلەنچۇ، ئۆزىنىڭ پېئلى بىلەنچۇ نېمە قىلىپ بەردى؟ ئىپادىلەپ بەردى. شۇ شەكىلدە ناماز ئوقۇيمىز. زاكات دەيمىز، زاكاتمۇ شۇنداق. رامىزان دەيمىز، رامىزانمۇ شۇنداق. يەنى پەيغەمبەر كۆرسەتكەن شەكىلدە بولۇشى لازىم. ئىككىنچىسى. ئۈچىنچىسى، بۇنىڭدىن بىزچۇ ساۋاب ئۈمىد قىلىشىمىز لازىم. مۇشۇ ئەمەلنى قىلسام، مەن بۇ ئەمەلنى ئاللا رىزاسى ئۈچۈن قىلدىم ۋە ئاللا ماڭا ساۋاب بېرىدۇ دەپ قىلىشىمىز لازىم. تۆتىنچىسى، ھېچقانداق ياخشى ئەمىلىم مېنى جەننەتكە يەتكۈزەلمەيدۇ. ئاللانىڭ پەزلى، كەرىمى، مەغپىرىتى، رەھمىتى بىلەن جەننەتكە كىرىمەن دېگەن تۆت ئاساسىي نۇقتىنىچۇ مۇجەسسەملەشتۈرۈشىمىز لازىم روھىي دۇنياسىمىزغا. نېمە ئۈچۈن مەن بۇنى قىسقا توختىلىپ ئۆتۈپ كېتەي بۇ ھەقتە دېدىم دېگەن، كىشىلەر مۇشۇ ئەمەلنى قىلساقلا جەننەتكە كىرىپ كېتىمىز دەيدۇ. ئۇ ئەمەل چوقۇمچۇ ئاللا بۇيرۇغان، پەيغەمبەر كۆرسەتكەن بولۇشى لازىم. بۇنىڭدىن ساۋاب ئۈمىد قىلىشىمىز لازىم. مەيلى ناماز ئوقۇيلى، مەيلى روزا، ھەر قانداق بىر ياخشى ئەمەلنى ئاللادىن ياخشى ساۋاب ئۈمىد قىلىشىمىز لازىم. يەنى بۇ ئەمەلنى قىلىپ بولدۇم، مەنچۇ ئۇتتۇ، جەننەتكە كىرىپ كېتىمەن ئەمەس. ئاللاچۇ مەغپىرەت ۋە پەزلى كەرىمى، رەھمىتى بىلەن جەننەتكە كىرىمەن ئاللانىڭ دېگەن مۇشۇ ئۇقۇمنى يەرلەشتۈرۈشىمىز لازىم. ئەمدى بىز بىر مىللەتنىڭ كەلگۈسى سائادىتىنى يا شاقاۋىتىنى، بەختىنى ۋە سائادىتىنى ياكى مەۋجۇدىيىتىنى يا يوقلۇقىنى بەلگىلەيدىغان بىردىنبىر ئامىل مائارىپ. بۇ مائارىپنىڭچۇ يېتىشتۈرگەن ئىنسانلىرى بۇ. ھە، قارىساڭلار. مائارىپ بىر مىللەت ئۈچۈن، بىر ئىنسان ئۈچۈن كەم بولسا بولمايدىغان نەرسە. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىرىنچى قېتىم «اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق» دېدى. ئىنساننىڭ تەبىئىتىدە تەبىئىي ھالدا بىر نەرسىگە قىزىقىدىغان ۋە ئوقۇشقا قىزىقىدىغان بىر نېمە بار؟ تەبىئەت بار. بۇ تەبىئەتنى بۇ ئوقۇشتىن ئىبارەت. بۇ ئەمەلنى قىلىش نەدىن باشلاش كېرەك؟ ئوقۇشنىڭ بىرىنچىسى ئۆزۈڭدىن باشلا دەيدۇ. ئۆزۈڭدىن باشلا. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا كىتاب يوق. پالان كىتابنى ئوقۇ دېمىدى. سەن ئوقۇ، ئۆزۈڭدىن باشلاپ ئوقۇغىن. ئۆزۈڭنىڭ نەدىن كەلگەنلىكى ۋە نېمە ئۈچۈن يارىتىلغانلىقى، قانداق نەرسىدىن يارىتىلغانلىقىدىن باشلاپ ئوقۇغىن. يەنى ئۆزۈڭنىڭ جىسمىدىن، ھازىرقى مۇشۇ ھالىتىدىن باشلاپچۇ ئوقۇ. مەن قانداق دۇنياغا كەلدىم؟ بۇ كىمنىڭ تەشەببۇسى بىلەن؟ بۇ بىر ئەركەك، بىر ئايالنىڭ مەسىلىسى ئەمەس بۇ. ئاللا بۇنىڭغا قويغان بىر قانۇنىيەت، قۇدرىتى ئىلاھىي بار. بۇنى چۈشىنىش، بۇنى تېپىپ چىقىشىمىز لازىم. مۇشۇ يەردىن باشلاپ ئوقۇغانچە، ئەمدى مەن مانا توختىدى، مۇشۇ يەردە توختىلىپ ئۆتىمەن. بىر مىللەتنىڭچۇ، بىر ئىنساننىڭچۇ ئۆتمۈشى، بۈگۈنى ۋە كېلەچىكى. بۇنى بىلىش ھەر بىر ئىنساننىڭچۇ ئاشۇ ئۆزىدىن باشلاپ ئوقۇغانلىقىنىڭ ئىپادىسى مانا. بىز ئەمدى شەرقىي تۈركىستان تارىخىدا مۇش بىزگە ئوخشاش، ھازىر مۇش نەچچە ۋاقىتتىن ئولتۇرۇپ كېلىۋاتىمىز يا. ئوخشاش بولمىغان قېرىنداشلىرىمىز، دوستلىرىمىز، ئۇستازلار كېلىپ دەرس بېرىۋاتىدۇ يا. ئەمما مۇشۇنداقچۇ سۆزلەپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى سىلەرگە ئاڭلىتىقىدەك ئىمكانىمىز بولمىدى 150 يىلنىڭ مابەينى. شۇنىڭ بىلەن بۇ جەھەتتە ساۋاتسىز قالغاندىن كېيىن، يەنى ئۆزىنىڭ تارىخىدىن، ۋەتىنىنىڭ تارىخىدىن، ۋەتىنىدە بولۇۋەتكەن ئىشلاردىن بىر ئىنسان ئۈچۈنچۇ ئۆي بولمىسا بولمىغانغا ئوخشاش، ئۆينى سالىدىغان ۋە قۇرۇپ چىقىدىغان ۋەتەن بولمىسا بولمايدىغانلىقتىن ئىبارەت بىر ھەقىقەتنى، رېئاللىقنى شۇ ئۆگىتەلمىدۇق. بۇنىڭدا بىلگۈسىز، بىلىمسىز قالغاندىن كېيىن قانداق قىلدى دېگەن چاغدا دۈشمەنگە نېمە بولدۇق؟ قۇل بولدۇق. دۈشمەن بېسىپ چىدى. دۈشمەن بولۇپمۇ ئەمدى؟ بۇ خىتاي ئەمدى. خىتاي دۈشمەن بولۇپمۇ يەر شارىدىكى بار دۈشمەنلىشىشتىكى دۈشمەن قاتارىدا سانىسا خاتالىشىمىز ئەمدى. بۇ يەر شارىدىكى ئىنسانلار ئاكا بىلەن ئۇكىمۇ دۈشمەنلىشىپ قالىدۇ. بالا بىلەن دادىمۇ دۈشمەنلىشىپ قالىدۇ. بۇ دۈشمەنلىشىش ۋە دوستلىشىش، مېھىر-مۇھەببەت، شەپقەت ۋە بۇنىڭغا قارشى شۇ پەسكەشلىك ۋە رەزىللىك ۋە دۈشمەنلىك بار ئەمدى. ئەمما خىتاينىڭ دۈشمەنلىكى شۇ، يەر شارىدىكى ھېچقانداق بىر ئىنسانلار ئوتتۇرىسىدىكى دۈشمەنلىككە ئوخشىمايدۇ، ئۇقۇپ قويۇڭلار. مېنىڭ سىلىگە تارىخ توغرىسىدا بېرىدىغان نەرسەم مۇشۇ يەردىن باشلىنىدۇ. تارىخنى ئۆگىنىپ بولدۇڭلار سىلەر. سىلەر ئوقۇپ بولدۇڭلار سىياسىي جەھەتتىن. ئەمما بۇنىچۇ بىزگە ئوخشاش ئىپادىلەپ بېرىش مەسىلىسى ئايرى بىر چوڭ نېمە، مېتود، ئۇسۇل بۇ. بىزنىڭ ئالاھىدىلىكىمىز بۇ. بۇ سىلىگە مەن تارىخ ئۆگەتسەم بولمايدىكى. سىلەر تارىخنى ئۆگىنىپ بولدۇڭلار. ئەمدى بۇ تارىخنى قانداق چۈشىنىش ۋە بىزنىڭچۇ بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزغا، يەنى بۇنىڭدىن كېيىنكى شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىگە، شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھاياتىغا قانداق تەتبىقلاش ۋە مېنىڭ بۇ سىياسىي ھاياتتىكى، بۇ سىياسىي ھەرىكەتتىكى رولۇم ۋە ئەھمىيىتىم نېمە بولىدۇ دېگەن مەسىلە ئۈستىدە سىلىنىڭ توغرا بىر پىكىر ئىشلەپ چىقىرىپ، توغرا بىر ئىدىيە ھازىرلاپ، توغرا بىر ئىرادىنى شەكىللەندۈرۈشۈڭلارغا پايدىسى بولۇشى مۇمكىن دەيمەن. بۇ ئېتىبار بىلەنچۇ، سىلى قاچساڭلارمۇ قوغلايمەن. ئەمما قېچىپ بولالمايسىلەر. شۇڭا بىزنىڭ بۈگۈن دۇنيادا ئىنسانىيەت تارىخىدا مائارىپنىڭ، بىلىمنىڭ، پەن-تېخنىكىنىڭ گېپىنى قىلمايدىغان بىر مىللەت يوق. ئەمما ئۇ مائارىپ، ئۇ ئىلىم، ئۇ مائارىپ، ئۇ پەن تېخنىكا ئۆزىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادەتلىكىگە يېتەكلەۋاتامدۇ، يېتەكلەۋاتمامدۇ؟ بۇ مەسىلە ئايرىم بىر مەسىلە. بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى سىياسىي ھەرىكىتىمىزنىڭ يادرولۇق ئاچقۇچلىرى سىلەر. سىلەرگە نەچچە ۋاقىت ئويۇن قانداق قىلدى بولدى دېسەڭ، سىياسىي ئارىلاشماڭلار، ئوبدان ئوقۇڭ دەيدۇ. مەن بۇنى قايتا-قايتا داۋاملىق تەكىتلەپ كېلىۋاتىمەن. بۇ زەھەر ماۋۇ، بۇ زەھەر ھەممە يەرنى قاپلاپ كەتتى. بولمىسا ئوقۇغان قانچىلىك ئوقۇغۇچى بار ھازىر؟ شۇنداق، 5000 دانە ئوقۇغۇچى بار ئورتىلىما. شۇنداقمۇ تۈركىيەدە؟ تامام. 3000 دەپ تۇردۇم. 3000 ئوقۇغۇچى بار. بۇ 3000 ئوقۇغۇچىنى بىز كەلگەندىن باشلاپ قانداق قىلىپ سىياسىيغا ئارىلاشمايسىلەر دېگەن گېپى نېمە دېگەن گەپ؟ خىتايغا قارشى تۇرمايسىلەر. خىتايغا قارشى تۇرماي، ئوبدان ئوقۇساڭ، خىتاي ياشىغىنى قويىدۇ دەيدۇ. سىلەر بېرىپ ئاۋۋال جىق خىزمەت قىلىسىلەر. بىر مىللەتنىڭ، بىر ئىنساننىڭ سىياسىي روھى، سىياسىي ئۆلگەندىن كېيىن ئۇ پروفېسسورنىڭ، ئۇ دوكتورنىڭ، ئۇ ماگىستىرنىڭ، ئۇ تارىخچىلىق ھېچقانداق بىر ئەھمىيىتى بولمايدۇ. ئوقۇپ قويىدۇ ئەينى شۇ. ئۇ پەقەت بىلگە ساھىبى بولۇشى مۇمكىن. ئەمما ئۇ سىياسىي ھەرىكەت ساھىبى بولالمايدۇ. يەنى نان يەپ گەندە ئىشلەپ چىقىرىدىغان ئىلمىي مەخلۇق بولىدۇ. روبوتقا ئوخشاش بىر نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. بۇ ئىنساننى بىز سىياسىي جەھەتتىن، روھىي، مەنىۋى جەھەتتىنچۇ، ۋەتىنىگە، مىللىتىگىچۇ خىزمەت قىلىدىغان بىر ئىدىيە بىلەن يېتىشتۈرۈشىمىز كېرەك. مەيلى تارىخ ئۆگىنىلى، مەيلى دىن ئۆگىنىلى، مەيلى ئىلىم-پەن ئۆگىنىلى، مۇشۇنىڭ ھەممىسى ئۆزىنىڭ كىشىلىكى، ئائىلىسى، جەمئىيىتى، دۆلىتى ئۈچۈن خىزمەت قىلىدىغان، ئۆزىنىڭ دۇنيالىقى ئۈچۈن خىزمەت قىلىدىغان ۋە ئۆلگەندىن كېيىنچۇ جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان ئەمەللەرنى قىلالايدىغان بىر روھىي، ھېسسىي تۇيغۇ بىلەنچۇ ئادەم يېتىشتۈرۈشىمىز لازىم. ئەمدى ماڭا كەلگەنچە، مەن تۈرمىدە 15 يېشىمنى تولدۇرغان زامان تۈرمىگە چىقىپ كەتتىم. 18 ياشتا ئاشۇ بىز 7-سىنىپتىن ئېچىرىپ كەتكەن. 7-سىنىپتىن ئېچىرىپ كەتكەن ئۈچ بالىنى 18 ياشتا توسۇپ قويۇپ، بىرسىمىزنى 15 يىل، بىرسىمىزنى 10 يىل كېسىۋەتتى. بىرسىمىزنى 8 يىل كېسىۋەتتى. كېسىپ، ئاشۇ پەيزاۋاتنىڭ قالغۇچ، تەكلىماكان چۆل. چۆلنىڭ قالغۇچ مەيدانىدىكى كامادوڭ دېگەن يەرگە ئاپىرىپ قويدى. بۇ يەردە نۇرغۇن ئۇستازلار باركەن. ئالىملار باركەن. تارىخشۇناسلار باركەن. يەنى يىغىپ ئېيتقاندا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي ھەرىكىتىگە رەھبەرلىك قىلغان، سىياسىي ھەرىكىتىنى ئېلىپ بارغان، بۇنىڭ قوماندانلىق قىلغانچۇ يېتىك شەخسلەر باركەن. بىز شۇ يەردە ئۇچراشتۇق. بۇ ماڭا ئوخشاپ مۇنداق سۆزلەپ بەرگەن بولسا، بۇنداق ئۇقتۇرۇپ بەرگەن بولسا، ۋەتەننى ئازاد قىلىپ بولدۇق بۇ چاغقىچە. ئاي، ئىشارەتلىك گەپ قىلىدۇ ئەمدى. ئىشارەتلىك. مۇشۇ چىقىپ قالسىمۇ، ما بالا دەپ قويسىمۇ، ئۆزۈم قۇتۇلۇپ كېتەلىگۈدەك ھالەتتە گەپ قىلىشىم كېرەك دەيدۇ. يەنى، تۇرغۇن ئالماسنىڭ كىتابلىرىغا ئوخشاش، زوردۇن ناسىرنىڭ ئەسەرلىرىگە ئوخشاش، ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئەسەرلىرىگە ئوخشاش. مەن ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئەسەرلىرىنى كۆرۈپ، بۇ ئادەم چەت ئەلگە چىققان، چەت ئەلگە چىقىپ بىر يازغان بولسا قانداق يازاتتى دەپ كېتىمەن. ھەممىنى ئاشۇ بىر شىپىرلىق قىلىدۇ. شۇ شىپىرلىق گەپ بىلەن شۇ بۈگۈن شەرقىي تۈركىستان نېمە بولۇۋاتىدۇ؟ خىتاي غايەت مەنىۋى بىر يادروۋى كۈچنىڭ بارلىقىنى شۇ خىتاي ئەمدى تونۇپ يەتتى. بۇنى قورال بىلەن، ھەربىي كۈچ بىلەن، سىياسىي بېسىم بىلەن، ساختا ماركسىزم ۋە سوتسىيالىزم دېگەن شى جىنپىڭ ۋە ماۋزېدۇڭ دېگەن بۇ سەپسەتە يالغان بىلەن بۇنى باستۇرۇپ بولمايدىغان بىر ھەقىقەتنى شۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي ھالىتىگە سىڭدۈرۈپ بولاغلىق ئەنە. بىز بۈگۈن بۇنى مۇشۇنداق ئىسپاتلاپ سىلەرگە ئاڭلىتىۋاتىمىز ئەمدى. بۇنى كىم دەپ بەردى بۇ يەردە؟ يوق ئۇ. سىز بىزدىن قاچمىساڭلارمۇ. خىتاي ئەمدى بۈگۈن قانداق قىلدى دېسەڭلار، بۇنىڭچۇ ئاش دۇنيادىكى ھەربىي كۈچىمۇ ئىشلىمەكلىك. شەرقىي تۈركىستان خەلقىنى ئۇ خىتاي 10 مىليون دەيدۇ. بىز 40 مىليون دەيمىز. ئەمدى ئۆزى دەۋاتقان 10 مىليون خەلقنىڭ روھىي ھالىتىگە بىزنىڭ يازغۇچىلىرىمىز، دىنىي ئالىملىرىمىز، ئۇستازلىرىمىز، بىزنىڭچۇ بۇ يېتەكچى، يېتىك ئالىملىرىمىز شىپىرلىق نېمە بىلەنچۇ، كەلىمىلىرى بىلەن، ئىملالىرى بىلەنچۇ شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي روھىنى شەكىللەندۈردى. خىتاي بۈگۈنچۇ بۇنى ئاتوم بومبىسى بىلەن، باشقۇرۇلىدىغان بومبا بىلەن، ھەربىي كۈچ ۋە سىياسىي كۈچ بىلەن باستۇرالمايدىغان ھالەتكە كەلگەندىن كېيىن ئۆزىنىڭ يېڭىلغانلىقىنى تونۇپ يەتتى. ئەمدى بۇنى قانداق قىلىمىز دېگەندە، سولاپ، بۇنى بىزگە ئوخشاش، خىتايغا ئوخشاش مەخلۇق قىلىۋېتىمىز ئەمدى دەيدۇ. خىتاي بولاپ قېلىشتىن ئېنىڭ بىلەن ئېنىڭغا قارشىلىق قىلىپچۇ، شاھادەت بىلەن دۇنيادىن كەتكەن مىليون ھەسسە ئوبدان. خىتاينىڭ بۇ خام خىيالىغا قەتئىي يەتكۈزمەسلىكىمىز لازىم. ئۇنىڭ ئۈچۈنچۇ مۇشۇنداق ئىرادە، مۇشۇنداق روھ لازىم. بىز بۈگۈن قىلىدىغان ئىشىمىز توغرا ئىدىيە يېتىشتۈرۈشىمىز لازىم. توغرا پىكىر ساھىبى بولۇشىمىز لازىم. توغرا ئىدىيە ساھىبى بولۇشىمىز لازىم. توغرىچۇ روھ ساھىبى بولۇشىمىز لازىم. بۇنىچۇ ھەر قانداق ئەھۋال ئاستىدا يېڭىلمايدىغانچۇ بىر ئىرادىگە، بىر كۈچكە ئايلاندۇرۇشىمىز لازىم. بۇ بۈگۈن قىلىدىغان ئىشىمىزنىڭچۇ ھەر قاندىقىدىن مۇھىم جۇمۇ ماۋۇ. ئەسلىدە توردا ئولتۇرۇپ تۇرۇپ، ئۇ پىتنە قىلغان، ئۇ ئۇنى تىللىغان، بۇ بۇنى تىللىغان بىلەن مەشغۇل بولماڭلار. نېمە ئۈچۈن بۇلار بۇ گەپنى قىلمايدۇ؟ خىتاي شەرقىي تۈركىستان بۈگۈن ئىنسانىيەت تارىخىدا ئىنسانلىق دۇچ كەلمىگەن بىر جىنايەتنى ئىشلەپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدە سىناق قىلىپ، بۇنىڭ بەرداشلىق كۈچىنى شۇ سىناۋدا ئۆلسە مەيلى دېدى. بەرداشلىق بېرىپ كۆتۈرەلىگەنلا شۇ بىزگە ئوخشاش شۇ ئىتنى، مۈشۈكنى، ساچقاننى، مايمۇننى، يىلاننى، چاياننى، ھەر قانداق نەرسىنى يەيدىغان ئىككى پۇتلۇق مەخلۇق بولاپ چىقىدۇ دەيدۇ. مۇنداق چىقىرىۋەتكەن چاغىڭىزدا نە ۋەتەن، نە مىللەتنىڭ گېپىنى قىلىدۇ. بۇلار مۇشۇ خىتاي ئائىلىسىنىڭ تەركىبى قىسمىمىزكەن، داداممۇ خىتايكەن، ئاناممۇ خىتايكەن دەپ چوڭلاپ، ئېنىڭدىن كېيىن ما تۇپراقنىڭ داۋاسىنى قىلمايدۇ. بۇ قىلمىغاندىن كېيىن ئورتا ئاسىياغىچۇ كەڭ كۇشادە ئازادە ھالدىچۇ ھۇجۇم قىلىپ ئوتتۇرا ئاسىيانى بېسىۋالىمىز دەيدۇ. يەنى قىرغىزىستان، قازاقىستان، تاجىكىستان، ئۆزبېكىستان قاتارلىق دۆلەتنى بېسىۋالماقچى خىتاي. ئەمما ئورتا ئاسىيادىكى سىياسىي رەھبەرلەرنىڭ بۇنىڭدىن خەۋىرىمۇ يوق تېخى. خىيالىغىمۇ كەلمەيدۇ، خىتاينى دوستۇم دەپ ئولتۇرىدۇ. خىتاينى دوستۇم دېگەن كىشى دوستلۇق دېگەن كەلىمىنى خارلىغان بولىدۇ. بۇنىڭغا ھاقارەت قىلغان بولىدۇ. خىتايدىن ھېچقانداق ئەھۋالدا ھېچقانداق بىر مەخلۇققا دوستلۇق ۋە خەير كەلمەيدۇ. مانا بېكىتىۋالساق بولىدۇ. شۇنىڭ بىلەن بىز ئەمدى شەرقىي تۈركىستان تارىخىنى قىسقىغىنىچە خۇلاسە، ئۇ يەرگە ئۆتەي. خىتاي بىلەن شۇ بىز كۆرۈشىمىز. بىز قوشنا بولغاندىن كېيىن بۇ خىتاي ناھايىتى پىس قوشنا ئەمدى بۇ. ئۇزاقتان ماندا پەس، پەسكەش، نىجىس، قارا نىيەت، ماندا ئىپلاس ئەخلاقسىز قوشنا ئەمەس ئەمدى. مۇندا توخۇ قوشنا ئەمدى بۇ، قوشنا بولاپ بۇ. ئاجايىپ توخۇ پوقى. بۇ خىتاينى مەن ئۇيغۇرچىدا لۇغەت تاپالمىدىم ئەمدى. ئىنگلىزچىدا سىلى تاپالامسىز بىلمەيمەن دا. ئەيىبلاشتا بۇ گۇينىڭ سۈپىتى جۇما ماۋۇ. مەن خىتايغا تۆھمەت قىلمىدىم، قارا چاپلىمىدىم. خىتاينىڭ چوڭ شەرەپسىزلىكىنى، ۋىجدانسىزلىقىنى، ئەخلاقسىزلىقىنى، نومۇسسىزلىقىنى، قاراقچى، بۇلاڭچى ئىكەنلىكىنى، تاجاۋۇزچى، ئىشغالچى ئىكەنلىكىنى سۆزلەپ ئۆتتۈم. ئەمما بۇ سۆز كىچىك كېلىدۇ ئەمدى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان. بىر ئىنسان ئۈچۈن بىر دىنغا ئېتىقاد قىل، قانداق دىنغا ئېتىقاد قىلساڭلار، بىر دىنغا ئېتىقاد قىلىدىغان ئىنسان ئۈچۈن، ئۆزىچە ھېچ نېمىگە نېمە قىلمايدىغان بولسىمۇ، بىر ئىنسان ئۈچۈن ئېلىۋېتقان چاغنىڭ ئۆزىدە خىتايدا تۆت تۈرلۈك ئانا جىنايەت بار قايلاڭلار. بىرىنچىسى، تاجاۋۇزچى. يەنى بىر مىللەتنىڭ ئىگىلىك ھوقۇقىغا، زېمىن پۈتۈنلۈكىگە تاجاۋۇز قىلىشتىن ئىبارەت، ئىشغال قىلىشتىن ئىبارەت بىر جىنايى قىلمىشنى ئىشلىگلىك. بۈگۈن ھازىر شۇ ھەممە يەرگە شۇ خەقنىڭ زېمىنىغا نېمە قىلىۋاتىدۇ يا، تاجاۋۇز قىلىشنى ئويلاپ، شۇنىڭ ئۈچۈن ھەربىي ھالەت، ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈۋاتىدۇ خىتاي. ئىككىنچى، مۇشرىك. ئۈچىنچى، دىنسىز. تۆتىنچى، زالىم. مۇشۇ سۈپەت بارمۇ، يوقمۇ؟ بار. شۇنداقمۇ؟ بۇ دۈشمەن 1884-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرىپ، تا گولدان قونتاجىلىق زامانىغا كەتسەك، زامانىمىز يەتمەيدۇ. شەرقىي تۈركىستان ئىسمىنى شىنجاڭغا تېگىشتۈرۈپ، يەنى شەرقىي تۈركىستان دېگەن شەرقتىكى تۈرك تۇپرىقى، تۈرك يۇرتى دېگەن بولىدۇ. شۇنداقمۇ؟ بۇ ئەرەبچىگىمۇ ئۇيغۇن، تۈركچىدىمۇ ئۇيغۇن، پارسچىدىمۇ ئۇيغۇن، ئوردۇچىدىمۇ ئۇيغۇن، ئىنگلىزچىدىمۇ ئۇيغۇن سۆز. شىنجاڭ دېگەنچۇ ھېچنېمىگە ئۇيغۇن ئەمەسكى. ئۇ شىنجاڭ دېگەن سۆز بېسىۋېلىنغان زېمىن دېگەن. خىتاي بۈگۈنچۇ شىنجاڭ دېگەن گەپنى يوقىتىۋېتەلمەي ئولتۇردى. ئەنە يوقىتالمايدۇ خىتاي ئۆزى. ئۇقتۇڭلارمۇ؟ يەنى يوقىتىۋەتمەي، ئەمدى بۈگۈن قانداق شىنجاڭ دېگەن ئىسىمنى قوياۋېرىپ، قالغان يۇرت، بىزنىڭچۇ يېزا، قىشلاق قاتارلىقلارنىڭ ئىسمىنىچۇ يېڭىدىنچۇ ئات قويۇپ، بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا دائىر ئائىت بولغان ئىسىمنىڭ، سۈپەتنىڭ ھەممىنى يوقىتىۋېتىمىز ئەمدى. باشتا بۇ مىللەتنى يوقىتىۋېتىشنىڭ ئەڭ باشتىكى كېلىدىغان، يوقىتىشقا تېگىشلىك تەرىپى قايسى دېگەن چاغىمىزدا، بۇ مىللەتنىڭ روھىي ھالىتىنى ساقلاپ قالغان. بۈگۈن مىللەت، ۋەتەن، ئاقچى، كۆكچى دېمەي تۇرۇپ، تەك بىر ئاللاغا ئىشىنىش، بۇنىڭ پەيغەمبىرىگە ئىشىنىش، بۇنىڭ كىتابىغا ئىشىنىش، بۇنىڭ پەرىشتىلىرىگە ئىشىنىش، ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە ئىشىنىش، قازا ۋە قەدەرگە ئىشىنىشتىن ئىبارەت بۇ ئانا شوئارنى ئوتتۇرىدا قويۇش ئارقىلىق خىتايدىن پەرقلىتىپ تۇرغۇزۇۋاتقان ئىسلام روھىنى، ئىسلام ئىدىيىسىنى شەكىللەندۈرگەن بۇ ئىمانغا قارشى چىقىۋاتىدۇ. ئىسلامنى يوقىتىۋېتىش ئارقىلىق بۇ مىللەتنى يوقىتىۋېتىشىمىز كېرەك دەيدۇ. تەقۋا بىزنىڭچۇ ئۇيغۇرپەرەسلەر، ئاتالمىش ئۇيغۇرپەرەسلەرچۇ، ئۇيغۇرچىلار نېمە دەيدۇ؟ بىزمۇ دىندىن چىقىرىۋېتىپ، ۋەتەننى ئازاد قىلساق بولدى دەيدۇ. خىتايمۇ دىندىن چىقىرىۋېتىپ، ۋەتەننى يۇتۇپ كەتسەك بولدى دەيدۇ. ما ئوخشاشلىقنى تەھلىل قىلىڭلار. بىز دەيمىز، بۇ دىن ئارقىلىق ۋەتەننى قۇتقۇزىمىز دەيمىز. مۇشۇ ئىمان ئارقىلىق، ئىسلام ئارقىلىق ئۆزىمىزنى، ئۆزىمىزنىڭ ئائىلىسىنى، جەمئىيىتىنى، دۆلىتىنى قۇتۇلدۇرۇپ چىقىمىز. بىزنى ھەرىكەتلەندۈرىدىغان موتور، يادرو كۈچ، ئىمان. يەنى شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىنى ئىمانغا باغلاپ چۈشىنىدىغان، ئىسلامغا باغلاپ چۈشىنىدىغان، بۇنى ئىبادەت دەپ بىلىپ، دەپ تونۇيدىغان، شۇنداق چۈشىنىدىغان چوڭ بىر سىياسىي چۈشەنچىنى ھازىرلىشىمىز لازىم. بۇ شەرت بۇ. ئۇ ھېكايە ئوقۇۋاتقانلار يوق ئورتىدا. ئۇ ھېكايىچىلەر سىلەر توردا ھېكايە ئېيتىپ باققانلا مېنىڭ قېشىمغا كېلەلمەيدۇ. كېلە دېدىم مەن شۇڭا. كېلە ئالدىڭنى قىلە. خىتاي زۇزۇڭتاڭ 1884-يىل بېسىپ كىرگەن چاغنىڭ ئۆزىدە شەرقىي تۈركىستاننى قانداق قىلدى؟ شىنجاڭغا ئۆزگەرتىپ، بىرىنچى قېتىم شۇ گۇيمۇچۇ ئاشۇ ئەھلى ئىلىم، ئىلىم زىيالىيلىرىنى ئۆزىگە ئۇنىغانلىرىنى يىغىپ، قالغىنىنى ئۆتتۈرۈۋېتىدۇ. ياڭ زېڭشىن، جېڭ شۇرېن، شېڭ شىسەي، گومىنداڭ، گۇڭسەنداڭ ھەممىسى ئەينى بۇنىڭ. بۇنىڭ دۈشمەنلىك قىلىشتا پەرقلىنىپ قالغان يېرى يوق. ئاي، بالداقمۇ بالداق، بالداقمۇ قالداق، بالداقمۇ بالداق كۈچەيتىپ، مۇشۇنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستان خەلقى كۆتۈرۈپ كەلدى. ئەمدى بۈگۈن قانداق قىلدى دېسەڭلار، كامپ، جازا لاگېرىنى قۇرۇپ، ئەمدى چوچقا گۆشىنى يەيسىز دەيدۇ. مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقى ئائىت بولغان كىيىمنى كىيمەيسىز دەيدۇ. شەرقىي تۈركىستان خەلقىگە ئائىت بولغان نېمىنىچۇ؟ ئۆي تۇتۇشنى ئۆچۈرۈۋېتىڭ. ئەمدى بۇ يۇقىرىدا ماندا دۈشمەن يوق دېيىشىمىزگە سەۋەب نۇرغۇن نېمىلەر بېسىۋېلىقلىق. تارىختىن بېرى بېسىۋېلىپ تاجاۋۇز قىلىش، ھېچقانداق ئەھۋالدا بۇ ئادەمنىڭ كىيىمى بىلەن، مەدەنىيىتى بىلەن، ئۆرپ-ئادىتى بىلەنچۇ، يېمەك-ئىچمىكى بىلەن ھەپىلەشمەيدۇ. ما پىس، ما ئىپلاس، رەزىل خىتاي. بۇ مىللەتنىڭ تۇپرىقىنى بېسىۋېلىپلا داۋاملىقچۇ، ئەنە كىيىمى بىلەنمۇ ھەپىلىشىگلىك، ياغلىقى بىلەنمۇ ھەپىلىشىگلىك، ساقىلى بىلەنمۇ ھەپىلىشىگلىك، دوپپىسى بىلەنمۇ ھەپىلىشىگلىك، ئەمدى مورىسى بىلەن ھەپىلىشىگلىك. دىلكارلىق سەنئىتى بار ئەمدى. بىناكارلىق سەنئىتى. ئەمدى ئانى چېقىپ تاشلايسىلەر. خىتايدا مورا يوق ئەمدى. بىزنىڭ قەشقەردە ئەمدى. 80-يىللىرى ھېچكىم مورا ئىشلەتمەيدۇ. مورا قول. ئەمما مورا مېھمانخانىغا مورا چىقىرىپ قويدى. يا ئوت قالمايدۇ. بۇنى بىر مەدەنىيەت سۈپىتىدە. خىتاي ئەمدى شۇنى چېقىۋېتىگلىكەن. مەسچىتنى تېخى چېقىۋېتىدۇ، قۇرئاننى تېخى كۆيدۈرىدۇ، تارىخىي ئەسەرلەرنى تېخى يوق قىلىدۇ. مانداق پىس، رەزىل، ئىپلاس، چاكىنا، پۈچەك دۈشمەن يوق ئەمدى. بىز بۇ ئارقىلىق خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەننى تونۇشىمىز لازىم. بىز خىتاي بولغان نەپرەتنى شەكىللەندۈرۈش ئارقىلىق بۇنىڭ قارشى ھەرىكەتنى شەكىللەندۈرىمىز. زۇزۇڭتاڭ شەرقىي تۈركىستانغا بېسىپ چىرىپ، شىنجاڭغا ئۆزگەرتكەن تا بۈگۈنكى كۈنگە قەدەر خىتاي بىلەن بولغان كۈرەش، قوراللىق ۋە پىكرىي، يەنى ئىدىيىۋى، روھىي كۈرەش توختاپ قالغىنى يوق. بىزنىڭ ئەجدادلىرىمىز، ئۇستازلىرىمىز، ئويغاق بىزنىڭ چوڭ سىياسىي رەھبەرلىرىمىز، ئەدىبلىرىمىز، شائىرلىرىمىز، يازغۇچىلىرىمىز، تارىخچىلىرىمىز قولىدىن كېلىدىغان بارلىق ئىمكاننى، ئۇسۇل، مېتودلارنى قوللىنىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتى ۋە جىنايەتلىرىگە قارشى قولىدىن كەلگىنىچە ھەرىكەت قىلىپ كەلگەن. بۇ جەرياندا 1911-يىلدا باشلانغان نېمىدىكى، قۇمۇلدىكى تۆمۈر خەلقنىڭ جىھادىي ھەرىكىتى. ئۇ 1933-يىلى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇشقا، 1944-يىلى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇشقا ئېلىپ بارغان كۈرەشلەرنىڭ ھەممىسى شۇ ئەشەدىن باشلانغان. بۇ جەرياندا ئاز بولمىغانچۇ بىز قان بەردۇق، جان بەردۇق، بەدەل تۆلىدۇق، نۇرغۇن كىشىلەرچۇ ئەجدادلىرىمىز تۈرمىدە شېھىت بولۇپ كەتتى، قىيىن قىستاقتا ئۆلتۈرۈلدى. بۇنىڭدا ھېچقانداق بىر نەتىجە چىقمىغان بولسىمۇ، ئىككى قېتىمچۇ ئىسمى جىسمىغا لايىق شەكىلدە بىر دۆلەتنى ئېلان قىلدى ۋە قۇردى. ۋە شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي روھىنى، سىياسىي ئىدىيىسىنى، سىياسىي دۆلەتچىلىكىنى، سىياسىي ئىرادىسىنى شەكىللەندۈرۈپ، بىزگىچۇ ئۆزىنىڭ بارلىقىنى مۇشۇ يولدا بەدەل تۆلەش ئارقىلىق شۇ بىزگە ئامانەت قويدى جۇمۇ مانا. ئەمدى ما بىرلىرى چىقىپ، ئەتىسى كۈنى كومپيۇتېرنىڭ ئالدىدا ئولتۇرا تۇرۇپ، شەرقىي تۈركىستاننىڭ قىممەت قاراشلىرىنىڭ ھەممىنى شۇ ئۆزگەرتىشكە يول قويساڭلار، خىيانەت قىلغان بولىسىز جۇمۇ بۇنىڭغا. بۇنىڭدىن قورقماڭلار. بۇلارنىڭ چىشىنى ئۇرۇپ سۆكەلمەيدىغان بولساق، ما خىتايغا قارشى تۇرالمايمىز جۇمۇ، ئۇقۇپ قويۇڭلار. سىلەرگە بىز ئىلمىي قارىساق بولىدۇ. ۋاي، بۇ سەندە ئىلمىيلىك بولمىسا، قايسى ئىلمىيلىكنىڭ گېپىنى قىلىسەن؟ بىر دۆلەتنىڭ ئانا پىرىنسىپى، بەش ئانا پىرىنسىپى بىلەن ئويناۋاتسا، بۇلار ئاشۇ تا 1884-يىلدىن باشلاپ 49-يىل خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگۈچە بولغان ئارىلىقلاردىكى تارىخنى ناھايىتى نازۇكلۇق بىلەن كۆرىسىلەر. گولدان قونتاجىنى نېمە ئۈچۈن ئاپئاق خوجا باشلاپ چىرىپ، 100 يىللىق بىر ئۇرۇش بار. شۇڭا نوپۇس كۆپەيمەكلىك جۇمۇ شەرقىي تۈركىستاندا. بىزنىڭ تارىخىمىز ئىنتايىن ئېچىنىشلىق. بۇ ئېچىنىشلىق تارىخنى توغرا بولغان بىر دۆلەتچىلىك ئىدىيىسى، توغرا بولغان بىر ۋەتەنپەرۋەرلىك ئىدىيىسى، توغرا بولغان چوڭ مىللەتپەرۋەرلىك ئىدىيىسى يېتىلمىگەنلىكى ئۈچۈن قانداق قىلدى؟ نۇرغۇن پېشكەللىككە ئۇچرىدۇق. ئەمدى بىز بۇنىڭدىن كېيىن توغرا بولغان بىر ۋەتەنپەرۋەرلىك ۋە مىللەتپەرۋەرلىك ئىدىيىسىنى يېتىلدۈرۈش ئارقىلىق، بۇنىڭدىن كېيىن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە قارشى تۇرۇشۇپ، شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىنى يوق قىلىشىمىز لازىم. بىزنىڭ كۆرۈشىمىز بۇ. بىز بۇ يەردىكى ئاچ قېلىش، توق قېلىش، يالىڭاچ قېلىش، كىيىم، بۇ كۈرەش ئەمەس. ئەمما بۇ كۈرەشنى قىلغانلىقىمۇچۇ، بىزچۇ رەھمىتىمىزنى ئېيتىۋاتىمىز. بۇنىڭدىن خاپىلىقىمىز يوق. ئەمما بۇ ئاچ قېلىش، توق قېلىش، تاياق يېدۇق، ئۇردۇق، زۇلۇمغا ئۇچرىدۇق، كامپىنىغا چىدۇق، بىزنى قىيناۋاتىدۇ دەۋاتقان، شۇ ئارقىلىق كۈرەش قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزغىمۇچۇ ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا ياردەم قىلسۇن، ئاللا ھىدايەت قىلىپ، توغرا يولنى چۈشەندۈرسۇن، ھىدايەت قىلسۇن. ئەسلى مەسىلە شەرقىي تۈركىستاننىڭچۇ ئىشغالىيىتىگە قارشى، يەنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىگىلىك ھوقۇقى، زېمىن پۈتۈنلۈكى بولغان، تارىخىي ئەجدادنىڭ ئامانىتى بولغان، ئاللا تائالا بىزگە تەقدىر قىلىپ بېكىتىۋەتكەن شەرقىي تۈركىستان تۇپرىقىنى خىتاي تاجاۋۇزچىلىرى كىرىپ بېسىۋالدى ئەمدى. بىز بۇ تاجاۋۇزچىلىق جىنايىتىگە قارشى تۇرۇش ئارقىلىق شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭچۇ ھەربىي ئىشغالىيىتىگە، سىياسىي ۋە ئىقتىسادىي، مەنىۋى مەدەنىيەت ئىشغالىيىتىنىڭ ھەممىسىنىچۇ مۇشۇ ئارقىلىق يوقىتالايمىز. بۇنىڭدىن باشقا يولى يوق. بىز مەنىۋى، سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، مەدەنىيەت جەھەتتىكى ئىشغالىيىتىدىن قۇتۇلۇشنىڭ تەك شەرتى، بىردىنبىر شەرتى خىتاينى شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىنىچۇ ئىنكار قىلىش، شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە قارشى تۇرۇش، يەنى شەرقىي تۈركىستان جۇغراپىيىسىدىن قوغلاپ چىقىرىشىمىز لازىم ئەمدى. مۇشۇ ئىدىيە، مۇشۇ روھنى شەكىللەندۈرۈشىمىز، بۇ روھ ئارقىلىق تىك تۇرۇشىمىز لازىم. ياكى خىتاي ئۇلاپ، ئىت مۈشۈكنى يەيدىغان مەخلۇق ئۇلاپچۇ، جەھەننەم كىرىدىغان، جەھەننەمنىڭچۇ ئوتان كۆمۈرى بولىمىز، يېقىلغۇسى بولىمىز. يا بولمىسا، بىز بۇ يولدا شاھادەت بىلەن مېڭىپ، ۋەتىنىمىزنى خىتاي ئىشغالىدىن قۇتۇلدۇرۇپ، جەننەتنىڭچۇ سەردارلىرىدىن بولىمىز. بۇنىڭدىن باشقا يول يوق. بۇنىڭدىن باشقا تاللاش يوق. باشقا ئارتىسلار دەيدۇ، بىزنىڭ خەلقىمىز ئۆلۈپ كېتىپتۇ دەيدۇ. ئۆلمەپتىمدۇ، ئەي مەخلۇق! بۈگۈن ئۆلمىدىمۇ؟ ۋاي، بىر ئادەم كېلىپ قورال بىلەن سىيرىۋەتسە قايلاڭلار. ئۇ ھېلىقى ئاجايىپ راھەت ئۆلۈمۇ؟ بۈگۈن بىزنىڭ ئۇستازلىرىمىز ئابلەتخان مەخسۇم، نەمچىمىجان داموللام، ئابدۇمىت داموللام، مۇھەممەد سالىھ داموللام، كېرەم ئابدۇۋەلى، كېرەم قارى قېرىندىشىمىز قاتارلىق، بۇنىڭدىن باشقا بىز ئىسسىقمۇ بۇرمۇجا ئەدەبىيات سەنئەتچىلىرىمىز بار ئەمدى، تارىخچىلىرىمىز بار ئەمدى. بۇنىڭ ھېچقايسى يوق، ئىز دېرەكسىز يوق. ما ئۆلمىسەك بولتى دەيدىغانلار ئورتىدا يوق، ئۆلمىسەك بولتى دېمەمسە ئاۋلىغا. بۇ دۇنيا تۇغۇلۇش دېگەن گەپ، ئۆلۈم دېگەن گەپ. بۇ ئىككىسىنى ئايرىپ چۈشىنىشكە بولمايدۇ. تۇغۇلغاندىن كېيىن ئۆلۈم بار. بۇ ئۆلۈمگە قانداق بېرىش مەسىلىسى شۇ. ئەمدى كاپىر، مۇئمىن، يەھۇدىي، ناسارا بولاپ كېتىپ بارىمىز. مۇشۇ ئۆلۈم مەسىلىسىگە قانداق بېرىش مەسىلىسى. بىز بۈگۈن شۇنىڭ ئۈچۈن بۇ خىتاي بىلەن بولغان كۈرەشنى ھەم ئىسلامىي ۋە ئىمانىي كۈرەش، ھەم دىنسىزلىق ۋە مۇشرىكلىككە قارشى كۈرەش، ھەم تاجاۋۇزچىلىق ئىشغالغا كۈرەش، ھەم ئىنسانىي كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە كۈرىشىنىڭ شۇ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدىغان كۈرەش دەپ تونۇشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈرەشكە دۇنيادىكى بارلىق ساھەلەرنىڭ ھەممىسىنى شۇ بۇ كۈرەشكە ھەيدەپ ئەچىرىشىمىز لازىم. نېمە ئۇقۇپ قويۇڭلار. ما گېپىمنى ئاڭلاتامسىلەر؟ كېيىنكى ئاڭلايسىلەر تېخى. بۇ كۈرەش شۇنداق ئۇلۇغۋار بىر كۈرەشكى، ئاللا بىزگە نېسىپ قىلدى جۇمۇ بۇنى. خىتاي بىز خىتاي قورال ئىشلەتتۇقمۇ ياق؟ خىتاينىڭ بۇرنىنى قاناتتۇقمۇ ياق؟ سەججىدىن سېپىلنىڭ بىژقىشىنى قومادۇقمۇ ياق؟ ھېچقانداق ئىش يوق. ئەمما مۇشۇ ئىرادە، مۇشۇ روھ بىلەنچۇ خىتاي قورقۇۋاتىدۇ. بۇ ئىرادە، بۇ روھ ھەربىيلەشكەن، بۈگۈنكى زامانىۋىلاشقان، پەن تېخنىكىلەشكەنچۇ ھەربىي كۈچكە ئايلانغان كۈنى خىتاي شەرقىي تۈركىستاندا ئەمەس، مەملىكىتىدە خاتىرجەم ياشىيالمايدۇ، قېرىنداشلار. بۈگۈن ئىلىم-پەن دۇنياسى ئىكەنلىكىنى، ئوپتىكىلىق دەۋر ئىكەنلىكىنى، بۈگۈن ھەربىي قورال كۈچىنىڭ ئادەم جىق كەتمەيدۇ. كۇنۇپكا بىلەنچۇ بېيجىڭ، شاڭخەيگە بارالايدىغانلىقىنى بىلىشىمىز لازىم، جۇمۇ. ئەمدى بۇ ئىرادىنى مۇشۇنداق بىر ھەربىي سەۋىيەگە يېتىلدۈرگەن كۈنىسى قانداق بولىدۇ؟ بىز سىلىنىڭ ئىدىيەڭلارنى بۇ ئىدىيە بىلەن تەربىيەلىمىسەك، كۇنۇپكا كەلسىمۇ باسقىلى ئۇنىمايدىغان بولۇپ قالىسىلەر تېخى. ئۇقۇۋاتامسىلەر؟ بۇ يەر سىلەرگە نېمە ئۈچۈن بۇ ئورتىدا، فېيسبۇكتا زەھەر تارقىتىدۇ ئىنسانلار؟ بۇنىڭدىن كېيىن خىتايغا كۈچۈڭ يەتمەيدۇ دېگەن ئىدىيە ئارقىلىق ئاش كۇنۇپكىنى باسساق شۇ بىر بومبا بىلەن نېمە بولدى؟ نېمە بولدى؟ بۇنى ئۆزۈڭلار تەسەۋۋۇر قىلىڭلار، مەن توختالماي. بۈگۈن سىلىنىڭ ئىدىيەڭنى ئوڭشالمىسا، بۇ گالستۇك تاقاپ، بەلنى باغلاپ يۈرگەننىڭ بىر ئەھمىيىتى يوق جۇمۇ، ئۇقۇپ قويۇڭلار. بۇ ئارتىسلا بۇلار. بىز بۇ يولدا ئۆزىنىڭ بارلىقىنى ئاللاھۇ ئەكبەر دەپ قۇربان قىلالايدىغان ئەڭ سالىھ، مۇتتەقى يىگىت قىزلارنى يېتىشتۈرۈشىمىز لازىم. بۇنى مۇشۇنداق روھ بىلەن يېتىشتۈرۈشىمىز لازىم. خىتاي مانىڭدىن قورقۇۋاتىدۇ. ھە، خىتاي قورقمىدىڭمۇ ئەمسە؟ قولدا ھېچنېمە يوق. شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى بىلمەي جۇمۇ ئۇلار. سولىۋالغان 5-6 مىليون ئىنسان شەرقىي تۈركىستانلىق. ما سىلىگە ئوخشاش شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى بىلمەيدۇ. بايراقنى بىلمەيدۇ. ما سىلىگە چوم يەر، ئانى بايراقنى كۆتەرمەي نامايىش قىلىڭ دەپتۇ گۇيلار. ھەي، گۇي! قانداق گۇيسەن؟ مەن بۇنىڭغا خاپا بولماي نېمە ئىش قىلىمەن دە؟ ھە، دادىسى بىلەن ئانىسىنى، بالىسى بىلەن ئۇرۇق-تۇغقاننىڭ گېپىنى ئىت مۈشۈكمۇ قىلىدىجىما بۇنى؟ قا-قوزغىمۇ قىلىدىجىما بۇنى؟ بىز تېخى سېنىڭ ئاناڭ بىلەن داداڭنى، ئۇرۇق-تۇغقانلىرىڭنى سولىۋالغانلىقىغا، چىققانلىقىڭغا خوش بولاپ ئولتۇرۇۋاتىمىز. ئەمما ئاناڭ، ئۇرۇق-تۇغقانلىرىڭ سولىۋېلىشتىكى سەۋەب، شەرقىي تۈركىستاننىڭ تۇپرىقىنى ئىنكار قىلىدىغان ئادەم ياساپ چىقىمىز ئەمدى. سەنمۇ بۇ يەردە تۇرۇپ ئىنكار قىلىپ بەرسەڭ. بايراقنى ئىنكار قىلىپ بەرسەڭ، شۇنداقمۇ؟ شەرقىي تۈركىستاننى ئىنكار قىلىپ بەرسەڭ، سەن نېمە ئادەم ئەمدى؟ تېخى بولۇپ ئىلىم ئەھلى ئىمىش. سېنىڭ ئۇ ئىلمىڭ قۇرۇپ كەتسۇن. مېنىڭ ئانامنى، ئۇرۇق-تۇغقانلىرىمنى يۇرتۇمدىكىلا يوق. ھەممەيلەننىڭ شۇنداق. ئەمما بۈگۈن ھەممىمىز ئانىمىز، ئۇرۇق-تۇغقان، بالىلىرىمىزنى قويۇپ بەرسە، بۇ دەۋادا ۋاز كېچىدىغان قىلىپ قويسا، بۇنىڭدىن ئارتۇق زىيانكەشلىك بارمۇ ئەمدى؟ بۇنىڭدىن ئارتۇق دۈشمەنلىك بارمۇ ئەمدى؟ مۇشۇنچىلا دۈشمەنلىكنى بۈگۈنچۇ ھەرقايسىڭلارنىڭ ئوتتۇرىسىدا ئوتتۇرا قىلىۋاتىدۇ جۇمۇ ئانا. تېخى ھەرقايسىڭلار بۇنى ھېس قىلمىغىلى تېخى. سەن بايراقنى كۆتەرمىسەڭ، شەرقىي تۈركىستان دېمىسەڭ، قويۇپ بەردىم ئاناڭ بىلەن داداڭنى، ئۇرۇق-تۇغقانلىرىڭنى، بالىلىرىڭنى. سەن بۈگۈن ۋەتىنىڭگىمۇ خىيانەت قىلىپ، بايراققىمۇ خىيانەت قىلىپ، ھەممە نەرسىگە، سىياسىي ئىرادىگە ھەممىسى خىيانەت قىلىپ بەرسەڭ، خىتاي قويۇپ بەردىمۇ؟ قويۇپ بەرمەيدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن ئانام ۋە دادام، ئۇرۇق-تۇغقانلىرىمنى قۇتۇلدۇرۇشنىڭ بىردىنبىر شەرتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ھەربىي مەۋجۇدىيىتىنىچۇ توختىتىشى ۋە بۇنىڭغا قارشى تۇرۇشىمىز ۋە بۇنى چىقىرىۋېتىشىمىز لازىم. ھەر بىر شەرقىي تۈركىستانلىق بۈگۈن ئىلىم-پەننىچۇ جىددىي شەكىلدە ئۆگىنىش لازىم. مۇشۇ يۇقىرىدا دېگەن مۇشۇ ئىرادە، مۇشۇ ئىدىيە بويىچە ئۆگىنىشىڭ لازىم. پۈتكۈل ھەممە نەرسە كومپيۇتېرلىشىپ كەتتى ھازىر. سىلىنى باشقا بىر نەرسىگە باغلاپ قوياقلىق. ئوبدان ئوقۇڭلار، سىياسىي گەپ قىلماڭلار. ئۇنداق دېگەن خىتايغا، ئاكامغا قارشى تۇرماڭ دېدى. سەن نېمىشقا كەتمەيسەن سەن؟ خىتاينىڭ ئاجانسىمۇ سەن بۇ يەردە؟ بىر ئىنساندا ئۆزىنىڭ ۋەتىنى ۋە مىللىتى توغرىسىدا، كەلگۈسى توغرىسىدا بىر سىياسىي چۈشەنچە يېتىلمىگەن بولسا، ئۇ ھايۋاندىن پەرقى يوق ئەنە. ئەتىگەندە يايلاققا چىقىپ، ئوتنى قوغا سەپپەسى يەپ، گەندە ئىشلەپ چىقارغان ھايۋاندىن پەرقى يوق بولىدۇ. جۇمۇ، ئۇقۇپ قويۇڭلار. بىز خىتايدىن مۇشۇ ئىرادە قورقۇتۇۋاتىدۇ خىتاينى. بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىرادە، مۇشۇ ئىدىيە يوق ئىنساننى يېتىشتۈرۈپ چىقىرىمىز دەيدۇ. شۇڭا سىلىگىچۇ، يا بىزگە تۇرۇپ خىتايغا كۈچىڭىز يەتمەيدۇ دەيدۇ. بىزنىڭ كۈچىمىز يېتىدىغان بولۇپ قالسا، سەڭگۇيلا بۇرۇن مەيدانغا چىقىۋالسا تېخى. بىز بۇ يەردىچۇ، ئاللا قويغانچۇ بىر قانۇنىيەت بار. بۇ داۋانىڭ ئىچىدە ئاللا بار. بىز مۇشۇ ئىدىيە، مۇشۇ روھنى ساقلاپ تۇرغان، مۇشۇ ئىرادە ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ ئىدىيىسىدە جانلىق بىر ئورۇن ئالغان كۈنى شەرقىي تۈركىستان 50% ئازاد بولغان بولىدۇ. بۇ ئىرادىنى ھەرىكەتكە، بىر ئىرادىگە، بىر ھەرىكەتكە ئايلاندۇرغان كۈنىمىز خىتايچۇ شەرقىي تۈركىستاندىن چىقىدۇ. چىقىرىۋېتىمىز. بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭ ئازاد بولىدىغانلىقىغا، خىتاينى قوغلاپ چىقىرىدىغانلىقىمىزغا خىتاي ئىشىنىپ بولاغلىق، ئەمما شەرقىي تۈركىستانلىق ماۋۇلا ئىشەنگەن بولماقلىق. مەسىلە بۇ. مەن خىتايدىن قورقۇپ باقمىدىم. 2000-يىلدىن كېيىن ھەممىسى مۇشۇ ئۇيغۇردىن قورقاقلىق. شەرقىي تۈركىستانلىقتىن قورقاقلىق. خىتايدىن قورقۇپ باقمىدىم. شۇنىڭ ئۈچۈن بىز توغرا تارىخ ئۆگىنىشىمىز، توغرا ئىدىيە، روھ شەكىللەندۈرۈشىمىز، بۇنى ئىرادىگە ئايلاندۇرۇشىمىز، بۇنى شۇ ئىرادىنى ھەرىكەتكە ئايلاندۇرۇش ئارقىلىق بۇ ھەرىكەتنى دۆلەتكە ئايلاندۇرۇشىمىز لازىم. يەنى شەرقىي تۈركىستان دۆلىتىنى قۇرۇپ چىقىدىغان بىر ھەرىكەت، پىكىر، ئىدىيە، ئىرادە، ھەرىكەت ۋە دۆلەتكە ئايلاندۇرۇشىمىز لازىم دېگەن تۆت ئاساسىي نۇقتىنى ئوتتۇرىغا قويدۇق. يەنى 49-يىلغا كەلگۈچە بولغان ئارىلىقلاردا تامامەن شۇ ھەرىكەت قىلىپ، ئاشۇنچىۋالا بەدەللىنىپ، ئۇ چاغ خىتاي يوق. نېمىشقا كۈچلۈك مۇشۇنداق بىر ئىرادە، كۈچلۈك بۈگۈنگە ئوخشاش شۇ شەرقىي تۈركىستان ۋەزىيىتىنى ياراتقان خەلقئارا ۋەزىيەت بولمىغانلىقى ئۈچۈن قانداق بولدى؟ بۇ ئىككى قېتىملىق دۆلىتىمىز ۋەيران بولدى. 1949دا خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچى ماۋزېدۇڭدىن ئىبارەت جاللات، ستالىندىن ئىبارەت خۇنپەر باشچىلىقىدىكى كوممۇنىستىك ھەرىكەت غەلىبە قىلغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان، تاشقى موڭغۇلنى سوۋېتلار ئىتتىپاقىغا بۆلۈپ بېرىش، شەرقىي تۈركىستاننى خىتايغا بېرىش سودىسى پۈتكەندىن كېيىن، خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىسىغا شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرىپ، تا بۈگۈنكى كۈنگە قەدەر شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىززەت ئابرۇيىغا، مەدەنىيىتىگە، كۈلتۈر ھازارىتىگە، يەنى بارلىقىنىڭ ھەممىسىغىچۇ دەپسەندە قىلغان خورلاقلىق، باسقۇنچىلىق قىلغانلىق. خىتاي بۈگۈن تۇپراقنى بېسىۋېلىپ بولدى قىلماقلىق. بىز شۇڭا ما خىتاي دۇنيادا بىر بۇلاڭچى بولسا، ما خىتاينى بۇلاڭچى دېسەكچۇ مۇكاپاتلىغان بولىمىز ئەمدى. بۇنى تەقدىرلىگەن بولىمىز، ما بۇنى ئوغرى، قاراقچى، بۇلاڭچى دېسەك. مانا مۇكاپات سۆزى بولىدۇ. ئەنىڭ ئۇنۋانى بولىدۇ جۇما، ما ئوغرى، قاراقچى، بۇلاڭچى، بۇزۇق دېسەك، بۇ خىتايغا بەرگەن ئۇنۋانچۇ بولىدۇ. شەرەپ تاختىسى بولىدۇ. ئوغرى، قاراقچى، مالنى ئېلىپ كېتىدۇ، بولدى. ئادەمنىڭ جېنىغا، ئىززىتىگە، ئىپپىتىگە تەگمەيدۇ. ما خىتايدىن ئىبارەت، ما نىجىس، ما توخۇنىڭ پوقى، ما ئىپلاس، ما رەزىل دۈشمەن. تۇپراقنى بېسىۋېلىپ، تۇپراقنىڭ ئاستى، ئۈستى، بايلىقنىڭ ھەممىنى ئېلىپ كېتىدىكەن. تۇغۇلۇپ ياشاپ، تارىختىن بېرى ئانىسىدىن قالغان ئۆينىچۇ، ما مۈلۈك دۆلەتنىڭ مۈلكى دېدى. ۋە دۆلەت دېگەن كىم دېسەك، مۇشت ئاڭلايدۇ ئەمدى. مۇندا مۇتەم ئۇششۇق يېتىۋالدى كۆكەم خىتاي ئەمدى. بۇ جەرياندا 54-يىلى خوتەندە ئابدۇھەمىت داموللام ھەرىكىتى بولاغلىق. يەكەندە بولاغلىق شۇ چاغلىدىن باشلاپ. ئەنىڭدىن كېيىن ئېگىز يەردە يېڭىسارنىڭ جېلىل قارى باشچىلىقىدا بولاغلىق. ئانىڭدىن كېيىن 61-يىل، 62-يىلى قۇرغان خەلق ئىنقىلابى پارتىيىسى بار. ئۇلار قۇرۇلۇپ، 69-يىلى ئاي قاراقالچىڭنىڭ سۇغۇن چازىدا خىتاي بىلەن ئارىسى شۇ ئۇرۇش، جەڭ بولاغلىق، جىھاد بولاغلىق. 80-يىللاردا پەيزىۋات ۋەقەسى بولاغلىق، قەشقەردىچۇ ۋەقە بولاغلىق. 90-يىللاردا بارىن ۋەقەسى بولاغلىق. يەنى خىتاي تاجاۋۇزچىلىرى بېسىپ كىرگەندىن بېرى خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشىچۇ، ھەر 10 يىلدىچۇ قوراللىق كۈرەش ئارقىلىق، قورال ئارقىلىق قارشىچۇ، قارشىلىق ھەرىكەتلەر بولاغلىق. ئېنىڭدىن باشقا ھەر كۈنى شەرقىي تۈركىستاننىڭ ھەر جايلىرىدىچۇ خىتايغا قارشى يا شوئار چاپلاغلىق، ياكى شۇ شەرقىي تۈركىستان توغرىسىدىچۇ بىر شوئار چاپلاپ قوياغلىق، يا خىتايچە كەتسۇن دېگۈلۈك، ياكى تەشكىلات قۇرۇلۇق. يەنى خىتاينىڭ ئىشغالىغا قارشى بارلىق ئۇسۇل مېتودلارنىڭ ھەممىنى قوللىنىپ، خىتايغا قارشى ھەرىكەت توختاپ قالماغلىق. بۇنى خىتاي يېزىپ چىققان بىر كىتاب، نېمە بار؟ بۇنى يېقىندا تارقىتىمىز. يەنى قاراپ باقساڭ، كۆرسەڭلار بولىدۇ. يەنى بىز يازمىدۇق، خىتاي يېزىغلىق تېخى. بىز يازسا ئەچىرىپ سوراپ قويىدۇ. ئوي، ئۇيغۇر يازغان بولسا ئەكسىنى ئىنقىلاب شۇلار سوراپ قويىدۇ. يەنى كۆرۈپ باقساڭلار تەپسىلاتلىرىنى كۆرسۇن. 90دا بارى ۋەقەسى بولاغلىق. 97-يىلدىچۇ غۇلجا ۋەقەسى بولاغلىق. تا 2000دىن تا مۇشۇ 2016-يىلغا قەدەر خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە قارشى ئۆزىنىڭچۇ بارلىقىنى پىدا قىلىش ھەرىكەتلەر بولۇپ ئۆتەيلىك. بۇنىڭ ئىچىدىچۇ قەشقەردە ماشىنىنى باستۇرۇپ قوغلاپ يۈرگەن. بۇمۇ قورال سۈپىتىدە قوللىنىۋالغان قاينا. 17، 18 خىتاينىچۇ بېسىپ ئۆتتۈرەيلىك. 2007-يىلى كوساراپتا بولغان. ئايكۆلدە بولاغلىق، ئۇچتۇرپاندا بولاغلىق، خوتەن قاراقاشتا بولاغلىق. بايدا بولاغلىق، لۈكچۈندە بولاغلىق، بېيجىڭدا بولاغلىق، خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدە بولاغلىق. بۇلار نېمە دەپ قىلدى ئەمدى؟ بۇ خىتاينى بىر ھەملە بىلەن قوغلاپ چىقارغىلى بولمايدىغانلىقىنى ئۇ بىزدىن ياخشى بىلىدۇ. ئەمما بۇلارچۇ دۇنيادىچۇ ئۆزىنىڭ ۋەتىنىنى قۇتۇلدۇرۇش يولىدىچۇ ئۆزىنىڭ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىنى ئادا قىلىش يولىدا جەننەتكە كىرىش ئۈچۈن قىلىۋاتىدۇ مانا ئىشنى. بىز جەننەتكە كىرسەكلا بولدى دەيدۇ. لۈكچۈندىكى ۋەقەلىكلەرنى تەپسىلىي كۆرسەڭلار بولىدۇ. ئەگەر بۇلارچۇ ھەربىي تەلىم-تەربىيە ئالغان، قورالنىڭ تىلىنى بىلىدىغان بولسا، شۇ يەرنى پەتھى قىلىۋېتىدۇ. بىز شۇڭا ئافغان خەلقىنىڭ روھىي ئەھۋالىنى سىلەرگە ئۆرنەك قىلىپ كۆرسىتىپ بەردۇق. ئافغانىستان خەلقى بىزچىلىك نوپۇس بارمۇ يوقمۇ؟ ئەنە ئىنتېرنېتتىن قايلاپ باقساڭلار بولدى. ئەمما دۇنيادىكى ئىككى ئىمپېرىيە، ئىككى جاھانگىر بار. سوۋېتلار ئىتتىپاقىدىن ئىبارەت ۋە ئامېرىكىدىن ئىبارەت. مۇشۇلار قارشى تۇرغۇلۇق. خىتاي ئۇلاردىن كۈچلۈك ئەمەسكى. خىتاي شەرقىي تۈركىستان 49نى باستۇرۇپ چىقسا، قىزىل ئارمىيە كېلىدۇ دەپ بەرگۈلۈك. سىلىنىچۇ ئىشلىمەي ئاق نان يەيدىغان، قوي باقماي پاقلا يەيدىغان، يېتىپ تۇرۇپ ھەممە نەرسىنى باغ، مېۋىچىلا ئاغزىڭغا چۈشۈپ تۇرىدۇ، كوممۇنىزم قىزىل ئارمىيە كەلسە دەپ بەرگۈلۈك. دېگەنكى راست مۇشۇنداق بىر خىيالىي ۋەزىيەت، دۇنيا، جەمئىيەت قۇرۇلغانغا ئوخشايدۇ. بىز بۇنداق بىكار يېتىپ يالغاندا بۇ خىتاينىڭ ئالدىغىچۇ قېتىق دوغا چىقىغلىق. كۆزىگە توپ چاچسا بولىدىغان گەپ، بىر ھارىنى تىقسا بولدى. ما روھ مەسىلىسىنى شۇڭا چىڭ تۇتۇۋاتىمىز بىز. بۈگۈنكى ئىلىم-پەن دۇنياسى توغرىسىدا بىر كۇنۇپكىنى باسساق بولىدۇ. ئارتۇق ئىش كەتمەيدۇ ئەمدى. بىز ئۇ بىزدە ئارتۇق مۇنداق ئولتۇرغان زەمىيەت كەتتى. بۈگۈنچۇ كۇنۇپكا باسىدىغان. ئەمما بۇ كۇنۇپكىنى باسىدىغان روھنى، ئىدىيىنى ھازىرلىمىساقچۇ، خاتالىشىمىز بىز. سىلەر شۇڭا قانداق قىلدىڭ؟ سىياسىيغا ئارىلاشماي ئوبدان ئوقۇڭ دەيدۇ. مۇشۇ زىيانكەشلىك قىلىپ بولاغلىق سىلەرگە. ئۇ سىلەر نېمە ئىشقا كەلدىڭ ئۇنداق بولسا؟ نېمە دەپ ھىجرەت قىلدىڭ؟ نېمە دەپ ئوقۇۋاتىمىز ئەمدى؟ ئۇلارنىڭ كەلگۈسىدىكى سىياسىي تەقدىرىنى ئۆزگەرتىشكە، سىياسىي تەقدىرىنىچۇ ھازىرلاشقا بۇ ئوقۇشۇڭلار يېتەكچىلىك قىلمىسا، بۇ ئوقۇشۇڭلار بۇنىڭغىچۇ يېتەكچىلىك قىلمىسا، بۇ ئوقۇشنىڭ نېمە ئەھمىيىتى ئەمدى؟ ئەمدى بېيجىڭدىچۇ؟ ما ئاجايىپ دۇنيا تارىخىدا بولۇپ باققان ئىش ئەمەس جۇمۇ بۇ. شەرقىي تۈركىستاندا خىتايغا قارشى ئېلىپ بارغان ھەرىكەتلەر، ما ئۇيغۇرلارنى تەلىي قىلغىنى ئۇنىماقلىق، چۈنكى ئۇيغۇر دەردىمۇ يوق، شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان دەردىمۇ يوق بۇلارنىڭكى. دەردى بولسا، خىتاي تەلىي قىلغىلىق. بۇ روھ بىزنى ۋەيران قىلىۋېتىدۇ دەپ بىلىپ بولاغلىق خىتاي. ئەۋۋەل بۇنىڭ قورال ئىشلىتىشتىن كۆرە بۇنىڭ پسىخولوگىيىسىنى، روھىي ھالىتىنى بۇزۇپ تاشلىشىمىز كېرەك دەيدۇ خىتاي. بۈگۈن كامپىنى قۇرۇشتىكى سەۋەب شۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە تۇرۇپ بىز ئاشۇ خىتايغىچۇ مۇشۇ روھنى بۇزۇش ئۈچۈنچۇ خىزمەت قىلىپ بېرىۋاتقانلار بار. ئۆزى ئۇقماي. ئەمدى بىز بۇنىڭدىن كېيىنچۇ مەن كىما؟ كىمنىڭ بالىسى؟ ۋەتىنىم نەدە؟ قانداق ئەھۋالدا قالدى ئۇ ۋەتەن؟ مېنىڭ ئانام، ئەجدادىم، ئۇرۇق-تۇغقانلىرىم قانداق ياشاۋاتىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن نېمە ئىش قىلىشىم كېرەك؟ دېگەن سوئالنى ئۆزىمىزگە قويۇپ، يېپيېڭى بىر چوڭ ئىلىم ئەھلى بولۇپ يېتىشىپ چىقىشىمىز لازىم. ئۇ يېپيېڭى ئىلىم ئەھلى شەرقىي تۈركىستاننى قۇتۇلدۇرىدىغان، مىللەتكە ئىگە چىقىدىغان، ۋەتىنى ۋە دۆلىتىنى قۇرۇپ چىقىدىغان بىر ئىدىيەنى ھازىرلىشىمىز لازىم. بۇ ئىدىيەگە بەدەل تۆلىيەلەيدىغان، بۇنىڭ بەدىلىنى بېرەلەيدىغان روھىي ھالەتنى يېتىلدۈرۈشىمىز لازىم. بۇ ئىدىيە ھازىرلانغاندىن كېيىن، ما ئوقۇۋاتقان ئىلىم-پەن دۇنياسىدىكى، بۈگۈنكى دۇنيادىكى بارلىق ئىلىمنى ياخشى شەكىلدە، ئەڭ چوڭ يۈكسەك سەۋىيەدە چوڭ ئۆگىنىشىمىز لازىم. بۇ شەرت. بىز ئىستىگەن زامان، ئىستىگەن زامان ۋە ماكان كەلگەن چاغىمىزدا ئاپتوماتىك ھەرىكەتكە ئۆتۈپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشغالىيىتى ۋە مەۋجۇدىيىتىگە قارشى ھەرىكەت قىلالايدىغان بىر ھەربىي ھالەتتىكى روھنى چوڭ يېتىلدۈرۈپ تىك تۇرۇشىمىز كېرەك. مەن شۇ، مەن بۈگۈن ئازاد بولدۇم، ھۆررىيەت ۋە ئازادلىق دۆلەت دېگەن بۇ دەپ ئىدىيە روھىي دۇنياسىمىزدا بۇ نەرسىنى قۇرۇپ چىقىش بولۇشىمىز لازىم، قېرىنداشلار. ئەمدى ئۈچ كىشى بار ئەمدى. تيەنئەنمېندە خىتاينىڭ خەلق مەيدانىدا ئۆزىنى پىدا قىلغان. مەن مۇشۇنىڭ بىلەن توختىتىمەن ئەمدى. يەنى بىر ئىنسان ئۈچۈن ئەڭ قىممەتلىك نەرسە نېمە؟ ئۆزىنىڭ جېنى، ئۆزىنىڭ ھاياتى. ئۆزىنىڭ قىممەتلىك نەرسە ئايالى، ئانىسى. بۇ ئۈچ كىشىنىچۇ، ئاي، كۆرە، كۆرە، ئۇ خىتايغا كۈچ يەتمەيدىكى، كۈچىمىز يەتمەيدىكى. ئۇنداق دېمىدى. ئۇ بىر روھنى، بىر ئىدىيەنى، بىر ئىرادىنى تەمسىل ئېتىپ، بۈگۈنكى ما قىممەتلىك نەرسىدىنمۇ قىممەتلىك نەرسە ئۈچۈنچۇ ئۆزىنىڭ شۇ شاھادەتكە ئېرىشتى ئۇلار. ئۇ ئىككى نەرسە. بىرىنچىسى، ۋەتەننى ئىشغال قىلىۋالغان خىتايغىچۇ بىز باش ئەگمەيمىز، بويسۇنمايمىز. خىتاي بىزنىچۇ ئىدارە قىلالمايدۇ، شەرقىي تۈركىستاننى بېسىپ كېتەلمەيدۇ، بۇنىڭغا يول قويمايمىز. بىز بۇنىڭچۇ بۇ يولدا مۇشۇنداق بەدەل تۆلەشكە رازىمىزكى، خىتايغىچۇ قۇل بولمايمىز دېگەن بىر نەرسىنى ئىپادىلەيدۇ. بۇنىڭ ھەممىسى ئاللا ئۈچۈن ئىبادەت دەپ بولۇپ، بۇ جەننەتكە كىرىشنىڭ ئادرېسى دەپ بىلدى ئىككىنچىسى. بۇ ئارقىلىق ئۆزىنىڭچۇ مىللىي روھىنى، ئىسلامىي ۋە ئۈممەتچىلىك، ئىنسانلىق ۋە شەرقىي تۈركىستانلىق روھىنى ئىپادىلەپ بېرىپ، دۇنيادىنچۇ شاھادەت بىلەن، غۇرۇر بىلەن كەتتى. ئۇ بىزنىڭ غۇرۇرىمىز، بىزنىڭ ئىززىتىمىز، بىزنىڭ شەرىپىمىز، بىزنىڭچۇ دۇنيادا ۋەتىنىمىزنىچۇ خىتايدىن تارتىپ ئېلىپ دۆلەت قۇرۇشىمىزنىڭ ۋەسىلىسى ۋە ئۆلگەندىن كېيىنچۇ ئاللانىڭ پەزلى مەغپىرىتى بىلەن جەننەتكە كىرىشىمىزنىڭچۇ ۋەسىلىسى بولالايدۇ بۇ. بىز بۇ روھنىچۇ جانلىق ۋە تىرىك تۇتۇپ تۇرغان ھالەتتە خىتايچۇ مەڭگۈ شەرقىي تۈركىستاننى باسالمايدۇ ۋە ئىشغال قىلالمايدۇ، بىزنى بويۇن ئەگدۈرەلمەيدۇ. ئەي خىتاي، شەرقىي تۈركىستان دېگەن تۇپراق سېنىڭمۇ؟ دەپ سوئالنى قويىمىز. قويدۇق. ئۇچۇ بۇسى دەيدۇ. ئۆزىگە ئۆزى بۇسى دەيدۇ. يەنى بۈگۈن قېچىپ كېتىدىغان خىتايلار 41 پىرسەنتتىن يۇقىرى كېيىن كېتىمەن دەيدىغان. شۇنداقمۇ يا؟ بىز ئاتتۇقمۇ خىتاينى، ئۆلتۈردۇقمۇ، بۇرنىنى قاناتتۇقمۇ؟ ياق. تۇپراقنىڭ ئۆزىنىڭ ئەمەس ئىكەنلىكىنى خىتايچۇ ئىمىن ئېيتىپ بولاقلىق ئاۋاگە جۇما. ئەمما بىز مۇسۇلمان مۇئمىن تۇرۇقلۇق، تۇپراق مېنىڭكى، خىتاي ئىشغالچى، خىتاينى چىقىرىۋېتىمەن دېگەن گەپكە ئىمان ئېيتمايۋاتىمىز. مەسىلىنىڭ ھەممىسى مۇشۇ يەردە. كېسەلنىڭ ھەممىسى بىز شېشىپ تۈگۈننى ھەل قىلىۋالىدىغان مەسىلە مۇشۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارنى ئاللاچۇ ھىدايەت ۋە مەغپىرىتى بىلەنچۇ خىتاينى دۈشمەن دەپ تونۇيدىغان، خىتاينى ئىشغالچى، بۇلاڭچى دەپ تونۇيدىغان روھقىچۇ ھىدايەت قىلىشىنى ئاللا تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، شەرقىي تۈركىستان داۋاسىدا بەش ئانا پىرىنسىپ بار، ھېچقانداق كىشىنىڭ ئۆزگەرتىشكە يول قويۇشقا بولمايدىغان. بۇنىڭغا يول قويساڭلار خىيانەتچى بولىسىلەر. بۇ بەش نەرسە شەرقىي تۈركىستاننىڭ ئىسمىنى ھېچقانداق مەخلۇق، ھېچقانداق كۈچنىڭ تېگىشتۈرۈشكە يول قويمايمىز. ئۇ دەيدۇ، بىزگە ھېچنېمە قىلالمايدۇ. ۋاي، ساڭا قىلالمىساق، قانداق بولۇپ خىتايغا قارشى تۇرىمىز؟ بۇ شەرقىي تۈركىستان ئىسمىغا، تۈركىستان ئىسمىغا رۇسلار، كوممۇنىست بولشېۋىكلار مىليون ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى. خىتاي مىليون ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى. مىليون ئادەم ھازىر سولاقلىق جۇما مانىڭغا. مانىڭ ھەممىسىگە بىز خىيانەت قىلىپ ئۆزگەرتىپ بېرىمىز. شۇنداقمۇ؟ ما ئارتىسلىق بىلەن بولىدىغان نەرسە ئەمەس جۇما. توردا ھېكايە يېزىپ قويسا، مانىڭغا ئىشىنىپ قويساڭلار، رەسمىي ئەخمەق بولىسىلەر. ئوغرى ئۆزىنىڭ ئوغرىلىقىغا قانائەت ھاسىل قىلغاندا ھېكايە توقۇيالايدۇ جۇما. ئۇ ھېكايە توغرا ئىكەن دەپ ئوغرىلىققا ھېساب قىلمايدۇ بىز. شەرقىي تۈركىستاننىڭ ئىسمىنى ئۆزگەرتىشكە ھېچقانداق كۈچ، ھېچقانداق كىشىنىڭ ئۆزگەرتىشكە يول قويساق بولمايدۇ. بۇ كېسەل گۈل ئالدىڭدا قىلە، توردا تېخى ھېرىپ كەتتىم، چېرىپ كەتتىم دەي. سەن تېخى ھارىسەن تېخى. سېنىڭ جىق ئىشلىرىڭ سەن گۈل تېخى بۇنىڭدىن كېيىن تېخى ما شەرقىي تۈركىستاننىڭ ھەرىكىتىدىن توسقۇنلۇق قىلىدىغان خائىن گۈل سەن. شەرقىي تۈركىستاننىڭ جىسمىنى تېگىشتۈرۈشكە بولمايدۇ. يەنى 1 مىليون 836 مىڭ كىلومېتىر تۇپراق، بۇ تۇپراقنىڭ ھېچقانداق يېرىنى ئۆزگەرتىشكە يول قويمايمىز. بۇنىڭ ئىچىدىكى يەر ئاستى، ئۈستىدىكى بارلىق نەرسىلەرنىڭ ھەممىسىگە بىز ئىگە چىقىمىز، ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى بىلەن. بەزەن ئاخىرەتكە، ئاللاغا ئىشەنمەيدىغان، ما دۇنيانىڭ قانۇنىيىتىگە ئىشەنمەيدىغان مەخلۇقلار بار. ئەمدى دەپ قويغان بىلەن نېمە ئىش قىلالىدى دەپ قويسا ئىشىنىپ قويۇڭ. شۇ مۇشۇ گەپكە خىتاي سولاۋاتىدۇ گوي. بىز تېخى ئىش قىلدۇق دېمىدۇقكى. مۇشۇ گەپكە خىتاي مىليارد دوللار سەرپ قىلىۋاتىدۇ، مىليون ئادەمنى سولاۋاتىدۇ، جۇما مۇشۇ روھنى يوقىتىمىز ئەمدى دەپ. ئەمدى ما گۈلۈمچۇ بۇ روھقا تاجاۋۇز قىلىۋاتىدۇ. نېمە نام بىلەن؟ مەنچۇ ئۇيغۇرغا خىزمەت قىلىمەن دەيدۇ. بۇ ئۇيغۇر، تۇپرىقىغا ئىگە چىقمىغانلىقى ئۈچۈنچۇ ئۇيغۇر بولالماي تۇرۇۋاتىدۇ. جۇما بۈگۈن، ئۇيغۇرنى يوقىتىۋېتىمەن دەيدۇ خىتاي. بىز بۇ تۇپراقنى قۇتۇلدۇرۇش ئارقىلىق ئۇيغۇرغىمۇ، قازاق قىرغىزغىمۇ، ئىت مۈشۈككىمۇ، قاغا قۇزغۇنغىمۇچۇ ھۆرلۈك ۋە ئازادلىق ئەپ كېلىشنىڭ بىردىنبىر يولى تۇپراقنى خىتاينىڭ ئىشغالىدىن قۇتۇلدۇرۇش. ئۈچىنچىسى، خاراكتېرى. يەنى خىتاينى قوغلاپ چىقىرىپ، مۇستەقىل شەرقىي تۈركىستان خەلقى ئۆز ئىگىلىك ھوقۇقىغا ئۆزى ئىگە بولالايدىغان، ئۆزىنىڭچۇ كىشىلىكى، ئائىلىسى، جەمئىيىتى ۋە دۆلىتىگە ئىگە بولالايدىغان دۆلىتىنى قۇرۇپ چىقىشقىچۇ. ئۈچىنچى، دۆلىتىنى قۇرۇپ چىقىشىمىز لازىم. خاراكتېر بۇ. تۆتىنچىسى، بايرىقى. ھېچقانداق شەخسنىڭ ئۆزگەرتىشكە بولمايدۇ. بەشىنچىسى، ساۋۇت داموللام ئوتتۇرىدا قويغان پۈتكۈل چوڭ سىياسىي ھەرىكەتتىكى رەھبەرلەر ئەخمەتجان قاسىمدىن باشلاپ ھەممەيلەن شۇنى چوڭ دۆلەت گېربى قىلىپ بېكىتكەن بىر دۆلەت گېربى بار. بۇنى ھېچقانداق كىشىنىڭ ئۆزگەرتىشىگە بولمايدۇ. مۇشۇ ئانا پىرىنسىپ بىر دۆلەت قۇرۇشنىڭ ئاساسى جۇما، بۇ بولمىسا قانداق قىلغىلى بولىدۇ؟ بىر قوڭالتاق چىقىپ، بۇنىڭ ھەممىسى نەرسە بىلەن ئوينايدۇ. ئىسىم بىلەنمۇ ئوينايدۇ. جىسىم بىلەنمۇ ئوينايدۇ، خاراكتېر بىلەنمۇ ئوينايدۇ، بايرىقى بىلەنمۇ ئوينايدۇ، گېربى بىلەنمۇ ئوينايدۇ. بۇ دۆلەت قۇرىدىغان دەردى يوق، بۇ ئۇيغۇر دەپ بىر دەردى يوق جۇما ئۇنىڭ. چوڭ دەردى ئانامنى قويۇپ بەرسە بولدى، خىتاينى ياسىسۇن دېسەم بولدى دەيدۇ. مەن ئانامنى قويۇپ بەرسىمۇ ياسىسۇن دېمەيمەن، دادامنى قويۇپ بەرسە ياسىسۇن دېمەيدۇ. مېنىچۇ شىنجاڭ دېگەن ئىسىم بىلەنچۇ ئاشۇ يەرگە باشلىق قىلىپ قويسىمۇچۇ ياسىسۇن دېمەيمەن. ئاللا ساقلىسۇن. مەن شەرقىي تۈركىستان ئىسىم بىلەن، جىسىم بىلەن، خاراكتېرى بىلەن، بايرىقى بىلەن، دۆلەت گېربى بىلەنچۇ مۇشۇ دۆلەتكە ئىگە چىقىش، بۇ دۆلەتكە خىزمەت قىلىش مېنىڭچۇ ئىمانىي ۋە ئىسلامىي ۋە ئىنسانىي، مىللىي ۋە ۋەتەنپەرۋەرلىك بۇرچۇم، ۋەزىپەم مۇشۇ يەردە. شۇنىڭ بىلەن بىرگە تۆت ئانا پىرىنسىپ بار ئەمدى. ھە، بىز سىلەرگىچۇ ئىتتىپاقلاشساق بولدى دېدى. ئىتتىپاقلىشىشمۇ مۇشۇ يۇقىرىدىكى بىلەن بولىدۇ. دۆلەتنىڭ ئىسمى، جىسمى، خاراكتېرى ۋە خىتاينى دۈشمەن، تاجاۋۇز، ئىشغالچى دەپ تونۇش، خىتاينى چىقىرىۋېتىپ دۆلەت قۇرۇشتىن ئىبارەت مۇشۇ بەش نەرسىگە بىرلىشىمىز. بىز بۇنى بىر روھ ھالىتىگە، ئىدىيە ھالىتىگە ئەكېلىمىز. مۇشۇ يۇقىرىدا دېيىلگەننى. ئۇنىچۇ ئىرادىگە ئايلاندۇرىمىز. ئۇنى ھەرىكەتكە ئايلاندۇرىمىز. ئۇنىچۇ شەرقىي تۈركىستان دۆلىتىگە ئايلاندۇرىمىز. ئۇنىچۇ دۆلەتنى قۇتۇلدۇرۇشنىڭ ۋاسىتىسىغا، پىكرىسىگە، ھەرىكىتىگە، مېتودىغا ئايلاندۇرىمىز ۋە ئاللانىڭ رەھمىتى بىلەنچۇ جەننەتكە كىرىشنىڭچۇ نېمە قىلىمىز؟ ئاناختار، ئاچقۇچى قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.